گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتہ مئے نمائندہ ریاض بلوچ ءَ۔ جی ریاض بلوچ، چے تفصیلات ایں ویل ءِ بابت ءَ؟ جی بانک، اے ویل صبح ءِ 5 بجہ چہ، 5 ءَ چہ رند ءَ کلالی ءِ دمگ ءَ پیش اتکگ۔ گاڑی ءِ دیم ءِ ٹائر بسٹ بوتگ، چرے وجہ گاڑی اسپیڈ بوتگ اور گاڑی کپتگ، جہلیں کھڈے ءِ تہا کپتگ۔ چرے حادثہ ءَ چہ چک ءُ زالبولاں گوں ہوار 25 مردم ٹپی بوتگ اَنت اور چک ءُ زالبولاں گوں ہوار 28 مردم بیران بوتگ اَنت۔ لیویز اور پاک آرمی ءِ جواناں زخمیاں اور لاشاں ریسکیو کرتگ، سول اسپتال آرتگ اور ادا فرسٹ ایڈ دئیگ ءَ چہ رند گیشیں درمان دئیگ ءِ واستہ سی ایم ایچ خضدار ءَ چیزے ٹپی راہ دئیگ بوتگ اور دگہ چیزے ٹپی ہست اَنت کہ آیاں انوں آرمی ہیلی کاپٹر ءِ تہا سی ایم ایچ کوئٹہ ءَ شفٹ کنگ ءَ اَنت اور چیزے لاش آیاں آیانی کھول ءِ مردمانی حوالہ کنگ ءَ اَنت۔ جی۔ ٹپیانی جاور چون ایں انی؟ جی بانک، شش ٹپیانی جاور نگیگ بوتگ، آیاں ہما ٹیم ءَ سی ایم ایچ خضدار ءَ راہ دئیگ بوتگ۔ جی۔ پولیس ءِ چے گوشگی ویل ءِ بابت ءَ؟ پولیس نا بانک نیست، ادا لیویز ءِ، لیویز ءِ ہمے گوشگ اِنت کہ گاڑی تیز رفتار بوتگ اور ایشی دیم ءِ ٹائر بسٹ بوتگ، چرے وجہ چہ کپتگ۔ باز باز منتوار ریاض بلوچ۔